نحمد و نصلي على رسول الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله قابل صد احترام عزیز طلباء دی اللہ پیتھی قرآن تھراپی طب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست وچ ہم ساگ دا مردانہ کمزوری دا علاج دسنے آ ہمدرد دا بنیا ماجون ماجونے مقویے ممسک ماجونے مقویے ممسک ہم ساگ واسطے قوت باب واسطے بہترین علاج ہے اللہ سونے دی عظیم و شان بلند بار کا دل دی گہرائیاں جو دعا کہ اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ تمام بیماراں نوں شفائے کاملہ عطا فرمائیں اللہ اکبر کبیرہ